همکنون از شاعر عزیز جناب آقای هلاکو خلعتبری تقاضا کنیم برای قرائت شعرشون به جایگاه. با سلام خدمت استادان عزیز، دانشجویان عزیز، سروران گرامی و استاد بزرگوار بنده جناب آقای استاد شیون. مدت سالی که بنده حقیر این استاد را میشناسم، نه من میشناسم بلکه همگان میشناسند. شعرهای استاد مرده را احساس میده، به مرده احساس میده. دوستان خواستن در آخر برنامه سر شما رو درد بیارم. یه شعری در 7-8 سال قبل من سرودم. البته از استاد اجازه میخوام که در این مجلس بزرگوار بخونم، چون بابای من کت خدا بوده و استاد زمانی که من نوار شعر سجل فگیران یا گاو شنیدم تحت تاثیر شعر استاد قرار گرفتم و شعری سرودم در همین رابطه. البته باید بخشن استاد بنده رو. در اینجا لغاتی میاد، یکی از اون لغات برمه که ما به گریه میگیم، نوا نوا به زورکی، بعدن ریکا پسر رو میگن، چاک به علفزار میگیم چاک. اگه بعضی از لغات هم برای شما نامفهومه حتما در خدمت شما هستم. هی علی خیر العمل اسم شعر. خنده گونن دوایه اما مره بلایه، خنده گونن دوایه اما مره بلایه، اگر می لب خندنه ولا نوا نوایه، اگر می لب خندنه ولا نوا نوایه. برمه فقیران ره یه نام آشنایه، بدیع روزگار همیشه خود کفایه، چوب زمانه تی گوش نیان بی صدایه، مچم ندارم بینم آدم ناغلایه، آدم ساده چرا وی سر همش کلایه، مچم ندارم بینم آدم ناغلایه، آدم ساده چرا وی سر همش کلایه. کی جیب اگر پول دبو کوتر مثل کایه، گونن که وشنا شکم بی دین بی خدایه، الا شکر همیشه حرف بعد از غذایه، گونن که وشنا شکم بی دین بی خدایه، الا شکر همیشه حرف بعد از غذایه. شیون اهل فومن می درد مبتلایه، درد زمانت دانه آدم با صفایه، رنج فقیر گیره تا ظلم کت خدایه. شیون اهل فومن می درد مبتلایه، درد زمانت دانه آدم با صفایه، رنج فقیر گیره تا ظلم کت خدایه. ده ندانه می خبری هم کت خدا ریکایه، نیدم بره رو برو تا و بیچون وی پایه. ببخشید خیلی ممنون. کنایه که بهش بگم به بیچون وی پایه، نیدم بره رو برو. ببخشید استادا، نیدم بره رو برو تا به بیچون وی پایه. امه
دنیای چاک گاودک تا مشاید هر کی دلار راستگونه دستمال به دست شاید محمد صلی الله خاتم انبیای گونه که روز محشر هر کی عمل صفاید فرق نداره چی رنگ سفید یا سیاید. خیلی ممنون خیلی ممنون خیلی ممنون. استاد ببخشید. یه شعری دیگه مثنوی میخونم به نام بزگالشه، یعنی چوپان بز. در اینجا چند تا لغات میاد. یکی یالبکت، اسم کویه در یراق ما یالبکت تله، کسی رفته حتما میدونه. مالونگا جایی که گوسفندان شبا چوپون نگهداری میکنه. لیشه در مالونگا رو میگن، با چوب میبافن لیشه. زرجشان یعنی کپکان، زرج یعنی کپک. پره به کومه گالشی میگن که رو زمین میسازن. ترمی به مه میگن. حالا گوش بدید. میشیر تیمانا سادیه، میشیر تیمانا سادیه، سوار نیه پیادیه. رنگ روغان اگر ونه